صباح الخير عليكم خاوتي. Le 6 mars انا في جبل زلاطو محل randonnée de بدله toujours التمرميد البنين. ها التمرميد، ها اسماعيل، ها هاي انا طالعين ان شاء الله. جينا من تكوت، هاي ليك تكوت هي تحت. هاي يعطيكم الصحة. ايه شتو ايه ها يا خاوتي، يا يعطيكم الصحة. هاي ها منا أسامة، ادخل. ها يا صحيتو صحيتو. ها يا لي كوكسول، ها يا لي كوكسول. صحيتو صحيتو، يعطيكم الصحة. صح هاي ريحو هنا قد. هاي اشواق. وي كاها كملي منا، كملي منا سكين. هاي من هي سهلة، من هي سهلة. حطوا رجليكم في الصحبة. صحيتي يا مينا، صحيتي. راني محاي. جبل الحمر خدو، هاوليكم كوت. لا لا ما possible.